સાચું સતરામ پار صاحب انهي سچ سائين جي رحمت پائڻ جي لاء سندن دعون ۾ آهيون. اسان جڏهن به انهي سچ سائين جي رحمتن ۾ ايندا آهيون ته ان جو مقصد هوندو آهي پنهنجو پاڻ کي سڀاڳو بڻائڻ، پنهنجي جيون کي اجول رکڻ ۽ ان جي لاء اسان کي انهي سچ سائين سولي سولي طريقن سان سمجهايو جيئن اسان جي جيون ۾ هوندو آهي. جيئن اسان ڏسندا آهيون اڳي ته هڪڙو عام رواج هو، پنهنجي وڏن کي ڏسندا هئاسين، پاڻ ٻار هوندا هئاسين تڏهن به ڪندا هئاسين ته جڏهن به کاڌو کائبو هو ته پوء پنهنجي کاڌي مان پهريان گراس ڪڍي ڪري رکبو هو، جنهن کي گراس چيو ويندو هو، يعني ان مان هڪ يا اڌ ڦلڪو، جيڪي سبزيون هجن ٿوريون ٿوريون اهي رکبيون ۽ پهريون اهو ڪڍي ڪري رکبو، ان کان بعد مالڪ کي پرارٿنا ڪبي ته مالڪ تنهنجو شڪر آ، تنهنجي رحمت آ، تو اسان کي ايترو نصيب ڏنو، تنهنجي رحمت. ۽ پوء سڪون سان شانتي سان انهي مالڪ جي رحمت سان کاڌو کائبو. ان جو ڪارڻ صرف اهو هوندو ته جيئن هو شهنشاهه ستگرو سائين سترامداس صاحب جن جو مثال آهي. هڪ ڏينهن انهي ايريا جي پوري پهچراج، شهر واسي، سنگت صاحب سندن دعون ۾ آيا ۽ اچي ڪري چيو ته سائين اسان جي علائقي ۾ تمام گهڻو ڏڪار آهي. ڪيتري وقت کان برسات نه پئي آهي، تنهن جي ڪري سڀ انسان، پکي، پسو، ڌرتي سڀ اڃايل آهن ۽ جي ڪري پريشاني ايتري وڌي وئي آهي جو انسان ته ڇڏي وڃن ٿا پر پکي ۽ پسو ته ڪيترا مرڻ شروع ٿيا آهن، وڻ سڪي ويا آهن. ڪيترن سالن کان برسات ناهي، تنهن جي ڪري توهان جي هٿ ۾ پوري سرشٽي آهي. توهان جو هڪڙو آلاپ اسان ٻڌو آهي، هڪدم ميگهه ملهار ڪري ڇڏي، تنهن جي ڪري آسيس ڪيو ته هلو ۽ اسان جي پوري علائقي کي ورسايو. تڏهن سائين جن مون کي پروگرام ڏنو ۽ مقرر وقت تي جڏهن اتي پهتا ته سڀ شهر واسي پهچان سڀ آيا. چيس سائين هاڻي توهان جيڪو ڪندو سڀ ٿيندو پر اهڙي آسيس ڏئي وڃو جيئن وري ڪڏهن ڏڪار نه اچي، وري تڪليف نه اچي، وري بک ۽ بدحالي نه ٿئي. تڏهن سچ سائين چيو ته پوء جيڪو هي توهان جو شهر آهي سڀني مان ڪجهه نه ڪجهه دان وٺي اچ. جيڪو جنهن کان پڇي ڪجهه به ۽ سائين جو حڪم ٻڌي ڪري سڀني ڏيڻ شروع ڪيو. جن وٽ هيو، جن وٽ گهٽ هيو، جيترو پهتو، جيترو جنهن کان ٿيو، هر ڪو رکندو ويو. ۽ جيئن جيئن هر ڪو اچي ڪري رکندو پيو وڃي، جيڪو پهچي پيو، تيئن تيئن موسم بهتر پئي ٿيندي وڃي. ۽ جيئن سچا سائين مسڪرائن پيا ته بادل، اهو سڀ ايندا پيا وڃن ۽ ماحول ڏاڍو خوشگوار ٿي ويو، ٿڌي هوا هلڻ شروع ٿي وئي ته ماڻهن جو اتساهه اڃا تيز وڌڻ لڳو، تان جو سڀ ڪجهه بڻجي ويو پر برسات نه پئي پوي. تڏهن سائين جن چيو سائين سڀني ڏنو آهي ته شهنشاهه ستگرو سائين سترامداس صاحب جن چيو شايد ڪو رهندو آهي. اڃا ڪنهن ڏنو نه هوندو. ۽ پوء ڏٺم هڪڙو گهر آهي جنهن مان ڪجهه نه آيو. ته چيائون اهو به ڪجهه نه ڪجهه. تن به چيو هن جو منهن تنهنجي آهي ئي نه ته مان ڏيان ڇا؟ مان بلڪل ڪونه. اسين چيوسين ته سائين چيو ڪجهه نه ڪجهه ڏي ضرور، ۽ هو چوڻ ته ڪجهه آهي ئي نه، هي چوڻ ته ڪجهه نه ڪجهه ڏي. چي گهر ڏسو ڪجهه ڪونهي. آخر ان چيو مان وٽ ٻيو ته ڪجهه ناهي، هڪڙي ٻڪري آ، ان جو گاهه پيو آ. هاڻي ٿورو ائين هڪڙي ٻني تان پچي آيو آهيان، ان ٻڪري جو کاڌو اهو ئي توهان کڻو. آخر ان ڪجهه ائين چيو. هن چيو ٺيڪ آ، بيشڪ ٿورو کاڌو آ، انهي منجهان ئي ڪجهه تيلا ڏي. ۽ انهي منجهان ڪجهه تيلا اهي کڻي ڪري آيا ۽ سچي سائين کي چيائون، سائين هڪڙو گهر جيڪو توهان چيو پر انهن نه ڏنو، تيلا ڏنا ته تيلا به صحيح ۽ جيئن ان ۾ تيلا وڌائون ۽ جيئن جيئن جيڪو به ڪجهه آيو ضرورتمندن ۾، گهرجائن ۾ سڀن کي ڏيڻ شروع ڪيائون، پکين کي کاڌو ڏيڻ شروع ڪيائون جيڪو آيو، گائن کي، جانورن کي، جيڪي به ڪجهه هيا، ڪتا، ٻلا، جيڪو به هيا سڀني کي ڪجهه نه ڪجهه کاڌو ڏيڻ شروع ڪيائون. بکايل ماحول هو ۽ سڀ جيئن جيئن کائيندا خوش پيا ٿيندا وڃن، تيئن تيئن برسات وسڻ لاء شروع ٿي ۽ تان جو جيئن جيئن هلي پيو برسات تيز پئي هلي ۽ سڀن ۾ خوشي خوشحالي جو ماحول ٿي ويو. هر طرف ٿوري وقت ۾ هريالي ٿي وئي ۽ پوء جڏهن خوشحالي ٿي، هريالي ٿي، سڀ آسودا ٿيا ته سچي سائين کي ياد ڪيان ته سائين جن چيو، جتي دان هجي، پڃ هجي، مالڪ جو سمرن هجي، نام هجي، جاپ هجي، ان جو شڪر هجي، اتي ڪڏهن بک ۽ بدحالي نه ايندي، اتي سدائين خوشي ۽ خوشحالي ايندي. تنهن جي ڪري ان سچي سائين چيو، جيڪو توهان کي پهچي ليڪن ڏيو ضرور ۽ ياد رکو مالڪ جي ياد ۽ سمرن جڏهن هوندو ته پوء اسان جو اندر سدائين شڌ و بهتر رهندو، اسان جو ڀاء ۽ سڀاء سدائين اوچو رهندو ۽ پوء اسان کي سدائين ان مالڪ جي ياد هوندي، نمرت هوندي، نياز هوندو، ان جي آسيس هوندي ته سدائين وڌندا رهنداسين. تنهن جي ڪري پنهنجي منجهان ڪجهه نه ڪجهه ڏيو ضرور ۽ ڏيڻ جو مقصد آ پنهنجي مٿان ڏيو، پنهنجي مان ڏيو. جيئن اسان گراس ڪڍندا آهيون ته جيڪو گراس ڪڍندا آهيون ته روٽي پنهنجي ٿالهي مان ڪڍندا آهيون، جنهن جو مقصد آهي جيڪو به کاڌو کاڌو آهي ته انهي منجهان ڪجهه ڏيون، يعني پاڻ ٿورو گهٽ کائين ۽ ڪجهه ٻين کي ضرور ڏيون. اڄ جنهن ماحول مان گذري رهيا آهيون، ايترا دکايل بکايل آهيون، ان کي جيڪو پهچي اسان ڪجهه پنهنجي منجهان ڏيون. ۽ ياد رکڻ کپي جيڪو وٺڻ وارو هجي، جيئن سچي سائين چيو، هر ڪو ڏي. ائين نه سمجهي ته اسان ورتو آ ته بس ٺيڪ آ، اسان کي کائڻو آ، اسان جو ڪجهه ناهي. نه، مليل منجهان جيڪو ڦلڪو پاڻ کائي ٿو، انهي مان هڪڙي گرائي به کڻي ڪري پکين کي ضرور ڏي. جيڪڏهن هو پنهنجي کاڌي منجهان ئي ڪجهه ڏيندو ته سچي سائين چيو، ان کي به ڀاڳ لڳندو اڳتي، ان کي به وري هٿ ڦهلائڻو پوندو. تنهن جي ڪري جيڪڏهن اسان پنهنجي کاڌي منجهان ڏينداسين ته پوء چوڻي آهي ان جا ٻيا به ڪيترائي فائدا ملندا. جيئن چئبو آهي ته پيٽ نرم، پير گرم ۽ سر ٿڌو ته پوء هر بيماري کي ڏنگندو. جنهن جو مقصد آهي پيٽ نرم يعني جيترو کاڌو کائڻو آهي ان کان ٿورو گهٽ ڪو هلڪو هجي، نرم هجي پيٽ، پيٽ ڀري ڪري پنهنجو پاڻ کي بيمار ڪنداسين. جيتري بک آ ان کان ٿورو گهٽ ته صحت هيلٿ اسان جي بهتر آ ۽ پير گرم معنيٰ فزيڪل ورڪ اسان کي ٺيڪ ٺاڪ هجي. اسان چڱي نموني ڪم ڪار ڪيون، آلسي نه بڻجي ڪري ويهون. چڱي نموني پنهنجو پاڻ کي هميشه ايڪٽو رکون ۽ سر ٿڌو. جڏهن به سچي سائين چيو مالڪ جو نيم، ڌيان، سمرن هوندو ته پوء اسان کي سدائين سڪون ۽ شانتي هوندي ۽ پوء. اسان جو جيون. سدائين اهڙو رهندو جيڪڏهن اهي ٽي ڳالهيون هونديون ته هر بيماري کي ڏنو يعني ڪوئي دک ۽ درد. جيڪڏهن انهن ٽنهي منجهان ڪوئي غلط ٿيندو آهي ته پوء دک ۽ بيماري ايندي آهي. اسان پيٽ ڀري ڪري کائينداسين، جيڪو ايندو ويندو هلندو ويندو ته پوء جلدي اسان جي صحت خراب ٿيندي ۽ پيٽ نرم نه هوندو ته بيماري ٿيندي. پير گرم نه هوندو، آلسي هونداسين ته پوء سڀ هڏ پنهنجو پاڻ ويهڻ شروع ٿي ويندا ۽ دردرتا ۽ دک پنهنجو پاڻ جي ڪري گهر ڪندا ۽ جيڪڏهن سر ٿڌو نه هوندو، سدائين غصو، ڪاوڙ، ساڙ، جلن، ڪروڌ اهي سڀ چيزون هونديون ته پوء سڀني دکن ۽ بيمارين جو ڪارڻ اسان جو دماغ هوندو. تنهن جي ڪري سچي سائين چيو، اهي ٽئي چيزون ۽ ٽئي چيزون اسان کي هن چيو ته پنهنجي منجهان ڪجهه نه ڪجهه جڏهن ڏينداسين، پنهنجي کاڌي مان ڪجهه ڏينداسين، پنهنجي ڪمائي مان ڪجهه ڏينداسين، پنهنجي سڀاء منجهان ڪجهه ڏينداسين، پنهنجو پيار، پنهنجي محبت، پنهنجي پهچ، پنهنجي اکين منجهان ڪجهه ڏينداسين، ڪوئي ڪروڻا، ڪوئي محبت، پنهنجي زبان مان ڏينداسين ڪجهه ميٺاج، پنهنجي هٿن سان ڏينداسين ڪجهه سک، پنهنجي پيرن سان ڏينداسين ڪنهن چڱي جڳهه تي وڃڻ ۽ ڪنهن کي اگر سڀ ڪجهه ڏينداسين اسان جو پيار، محبت ۽ پوء جڏهن اڃا وڌيڪ ڏينداسين پنهنجو شرڌا، ڀاء، پريم انهي سچي سائين کي، ان جي چرنن ۾، ان جي رحمت ۾، نام ڌيان ته پوء اسان جو جيون سدائين بهتي ڪري وٺندو. سو حقيقت ۾ انهي سچي سائين اسان کي سيکاريو ته ڪجهه پنهنجو ڏيو ضرور ۽ ڏيڻ جو مقصد آهي پنهنجو ڏيو، پنهنجو ڀاء ڏيو، پنهنجو پريم ڏيو. بيشڪ توهان ڪجهه گهري ڪري به کائو ٿا ته پوء به هڪڙي گرائي کڻي ڪري پکين کي ضرور ڏيو، اها به ڀاڳ لڳائيندي. ۽ جيئن جيئن اسان ٻين کي ٻهڪائينداسين، تيئن تيئن اسان جو جيون ٻهڪندو ويندو ۽ جيئن جيئن نام ڌيان سان سچي سائين جي جيون ۾ اينداسين، ان جي رحمت ۾ اينداسين ته پوء اسان جو جيون ايترو ته پرڦلت ٿيندو جو سچي سائين جو نام ڌيان سمرن اسان کي هر چيز ۾ اوچو کڻي رکندو. اسان جو سڀاء، هلت، هلي چلي، سڀ ڪجهه ڪرم، ڪريا، عمل، دخل، سڀ ڪجهه ايترو بهتر ٿيندو جو اڳتي ڪوئي سرڳ جڏهن به هجي پر اسان جو جيون، اسان جو گهر، اسان جو پريوار سڄو سرڳ ٿي پوندو ۽ اسان جو جيون سدائين بهتري ڪري رکندو. سچ جي پيار ۽ پريم سان ان سچي سائين جي رحمتن ۾ آهيون جيڪو موقعو اسان کي سمجهائي رهيو آهي. ته پنهنجي جيون ۾ سدائين سک ۽ سمرڌي هجي، خوشي ۽ خوشحالي هجي، ڪڏهن دک ۽ دردرتا اچي ئي نه، پر سدائين اسان جو جيون سڀاڳو ۽ سهانو رهي ته پوء اسان پنهنجو پيار، شرڌا، پريم، ڀاء، پريت سڀ ڪجهه ان سچي سائين کي ارپڻ ڪيون ۽ پنهنجي جيون کي سدائين مهڪائي رکو. سائين جي پيار ڀريو اوسر انهي سچي ستگرو دا، انهي ايشور دا. اها ئي التجا ارداس ۽ وينتي ته پاڻ سڀني کي اهڙي سمت ۽ رحمت بخشي جو ان جو نام، ڌيان، سمرن ۽ ان جي ياد، ان جي آسيس، ان جي ڪرپا، ان جي ڪروڻا، ان جو جيون، ان جو سنديش، ان جو آديش سدائين اسان جو جيون هجي ۽ جيون سدائين مهڪندو رهي. سچو سترام، سچو سترام، سچو سترام.